و یقاتل علی التأویل ولا تأخذوا فی الله لومة لائم قد وتر فیه صنادید العرب و قتل ابطالهم و ناوش ذؤبانهم فأودع قلوبهم احقادا بدریه و خیبریه و هنینیه و غیرهن فذبت علی عداوته و کبت علی منابذته حتی قتل الناکثین و القاسطین و المارقین ولما قضا نهبه و قتله اشقى الاخرین یتبع اشقى الاولین لم یمتثل امر رسول الله صلی الله علیه